Subscribe my YouTube channel Sindhi Tips. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. ڌنو ڌوٻي جي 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 مبارڪون اسان جون ڪوششون ڪامياب هجينگ پيٽرولنگ ملينگ ڊيزل تي. جيٺ ڌنو ڌوٻي جيڪڏهن ڇيڻ جي هيٺان پيٽرول ٿو ٺهي ته پوء مان به مينهون وٺان ۽ ڇيڻا لهرايان. اهو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. توهان کي هيڏي ڪنهن ڇڏيو ۽ هتي ڪيئن آيا آهيو؟ هل اڙي بندوق تنهنجو ٺڪ آ. سيٺ ڌنو پنهنجي پيرن سان آيا آهيون، ٻيو ڪيئن اينداسين؟ هن ڳوٺ مان پيٽرول ٿو نڪري، اسان جو به حصو لڳي ٿو. هن جو مطلب آ توهان کي هيڏي ڪنهن ڇڏيو؟ پوليس ڪاڏي وئي؟ هتي اسان لکن ڪروڙ جو پيٽرول به ٿا ڳوليون. صبح کان وٺي رلي رلي ذليل ٿي آئون، نه چانهه آ نه پاڻي آ نه ٻيڙي آ نه سگريٽ آ. اڙي بيستن جو چيئرمين آ، مشڪرن جي ڳوٺ جو اڌ چڱو مڙس آ. اها توهان جي پوليس مون کي روڪي ڪيئن ٿي سگهي ها؟ پهرين مون کي اهو ٻڌايو ته توهان کي پيٽرول هتان مليو يا نه؟ پيٽرول لڀينگ هتان پيٽرول پيٽرول يو آر گوئنگ. اڙي بندوق تنهنجو ٺڪ آ. اڙي هتي ته رڳو ڇيڻن جي ڌپ ٿي اچي، پيٽرول جي ڌپ ته ڪونه ٿي اچي. اڙي تنهنجو نڪ بند هجينگ پهريان پنهنجو نڪ ته کولينگ ڊيزل تي. مون کي ڇيڻي مان خبر پڄينگ ته پيٽرول هتي هجينگ ڊيزل تي. اڙي هتي ته اسان جا ابا ڏاڏا ڇيڻا به اڇلائيندا ٻيو الائي ڇا ڇا اڇلائيندا. ٺيڪ آ اي ولائتي جيڪڏهن هنن ڇيڻن مان پيٽرول نه نڪتو نه ته هنن ڇيڻن ۾ هتي پوري ڇڏيندوسانء. ٺيڪ آ مان پيٽرول نه ڳولينگ جڏهن منهنجي بيعزتي ٿينگ ڌنو ڌوٻي ته مان پيٽرول نه ڳولينگ ڊيزل تي How are you? Anyhow! No! No! Bye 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 No! هيڏي ولو آء ۽ گند ڪئي توکي هتي جي اچڻ جي ضرورت هئي ها؟ اسان هتي پيسا خرچ ڪيا هئا پيٽرول نڪرڻ جا ۽ تو ان کي ڀڄائي ڇڏيو. هاڻي اهو لکن ڪروڙن جو جيڪو خرچ ڪيو اٿئون اهو ڪير ڀريندو؟ اڙي گند مون نه هت واري ولائتي گند ڪيو. هاڻي صحيح هو متبر به هتي مشڪري ڳوٺ ۾ پيٽرول ڳولڻ آيو. سڀني ماڻهن کي اچي پريشان ڪيو اٿس. پيٽرول پيٽرول ڊيزل تي الائي ڇا ٿو ٻولي. هي جيڪو چندو ورتو اٿو نه اسان کان پنج پنج هزار اهي واپس ڪيو. هينئر هينئر واپس ڪر. اهي پئسا واپس نه ٿيندا. ڇو نه واپس ٿيندا؟ مان سڄي مشڪرن جي ڳوٺ کي مان ڇيڻن جي ڍير تي ٿو گڏ ڪيان، نعرا ٿو هڻايان، تقريرون ٿو ڪيان. ڏسان ته ڪيئن نه ٿا مون کي اهي پئسا چندي وارا واپس ڏيو. اڙي توهان جهڙن جي ڪري، توهان جهڙن جي ڪري اسان مشڪرن جو ڳوٺ ترقي نه ٿو ڪري. پيٽرول ٿا پٽ ڳولن. اڙي پيٽرول ته ڇا هتان ڏڌ به ڪونه ملندو آهي. ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان پيٽرول مان ڪڍندس. هلون جواب. هلڙي بندوق تنهنجو ٺڪ آ. واهي بابل واه تنهنجو ڪاڪڙو ڪريو ڪونه. لالي او لالي منهنجي چانهه جي پيالي ڪٿي پئي ٿي برش هڻي. او مٺڙي لالي تون ڪاٿي اچي ڇمٿي. شڪر آ لالوء مون کي پيار سان سڏ ڪيو آ. لڳي ٿو ته دماغ مان چلڪڻي هاڻي نڪري وئي اٿس. مان اچي ويس منهنجا مٺڙا لالو. لالي تون منهنجي سڳي زال آهين يا مڙئي ٻاهرئون برش لڳل آ. ها ها ڇو؟ ڀلا تنهنجو مون سان ڪيترو پيار آ. هم اها به ڪا پڇڻ جي ڳالهه آ. تون منهنجو چوڻ ڪندي آ؟ ها ها ٻڌاء ٻڌاء. جيئن مان چوندس تيئن ڪندي آ نه؟ ها منهنجا مٺڙا لالو. هڪڙو ڪم ڪر مون کي 300 رپيا اوڌارا ڏي بوشواڻي. انهي جي لاء سني پيو ڪرين. مون چيو ته تون سڌري ويو هوندين. لالو تون سڃن ماڻهن کان پئسا نه وٺندو ڪر. اچي هي وٺ 1000 رپيو. وڏي مهرباني ڏس هن کي برش هڻڻ اچي ٿو توکي برش هڻڻ ڪونه ٿو اچي. چلڪڙي تنهنجي وڏي مهرباني thank you very much. Up to touch. چري آ ڇا؟ ها مڙئي ٿورو برش هڻي. هڪڙا ماڻهو منهنجي مڇن مان وٺي ۽ گهلينگ ۽ ٻيا ماڻهو منهنجي پٺي تي چڙهي ۽ چيڪڙو پائينگ ڊيزل تي. مان پيٽرول نه ڳولينگ مان ولايت وڃينگ ڊيزل تي. ولائتي پمپ ڊرنڪنگ پاڻينگ پيئنگ ٿڌو ٿينگ يار وڃينگ ائين. اڙي هيڏي ولو وياجيء ڪم خراب ڪري ڇڏيو آ، هاڻي هن پمپ جي پٽ کي ڪيئن سمجهايون؟ سيٺ صاحب، مون وٽ هڪڙي آئيڊيا آهي. سوتري صاحب، ڪهڙي آئيڊيا اٿئي؟ ٻڌاء سيٺ کي. بابا مان چوان ٿو ته شڪاري ڪتا ٿا گهرايون، اهي سونگهي پاڻ ئي ٻڌائيندا ته پيٽرول ڪٿي آ. چپ نٿو ڪرين صوبيدار، مان اڳ ئي پريشان آهيان، مٿان وري تنهنجون اهي گوبيون. مان هت نه رهينگ، مان واپس وڃينگ. منهنجي بيعزتي ٿينگ، هڪڙا مون کي موچڙا هڻينگ، ٻيا مون کي بجا ڏينگ ڊيزل تي. نه نه ائين نه ڪر، ائين نه ڪر، نه وڃ بابا. او سيٺ صاحب، سيٺ صاحب، تيزاب سان گرڙيون ڪيو، وات خراب ٿي ويندو. بابا هن کي ڇڏيوس، مون وارو سپاهي آهي نه عيسو، اهو به سونگهڻ جو ڏاڍو تيز آهي، ان کي سونگهائينداسين، پاڻهي توهان کي ٻڌائيندو ته پيٽرول ڪٿي آهي. اڙي چپ نٿو ڪرين، اسان جي سيٺ صاحب جا ايترا پئسا لڳل آهن، تون وري اسان جي پويان پيل آهين، اسان جا پئسا وڃائيندين ڇا؟ چپ ڪر اڀي. ادا هي پٽڪو پيرن تي کئي ائين نه وڃينگ، توکي شاخ تي وٺي هلينگ، اتي ٻئي وينجينگ، ڌائي ڌائي کيڏينگ. هيڏي ڏس، نه وڃينگ. Yes yes yes. Very good very good. ها ٺيڪ آ ٺيڪ آ ٺيڪ آ. نه نه ماسي سيٺياڻي اسان جي گهر نه وڃجانء. اسان جي گهر ۾ وڏو جهيڙو ٿيو آ وڏو گند ٿيو آ. لٺين ڪهاڙين چنبن جو آزادانه استعمال ٿيو اٿئي. ها اهو پڪ سريلي ۽ ڪلوء جي وچ ۾ ٿيو هوندو. ماسي سريلي هڪڙو وڏو ڏنڊو کڻي ڦيرائي ڦيرائي ٺڪا جو چاچي ڪلو کي ڪنڌ وارا ڏنو. چاچو ڪلو رڳو ڪوڪاٽ پيو ڪري ڄڻ ڪتي ٻچن تي ويٺي آ. او مون واري سس جيڪا آهي نه سريلي اها ۽ لالي چريون ٿي ويون دماغ ڪم نٿو ڪري نه. ها سمجهي ويس ڳالهه کي. ڏنڊو لڳو ڪلوء کي هائوش گم ٿي ويو سريليء جو ۽ لاليء جو. معنيٰ دماغ ڪم نه ٿو ڪري. مون وارو جيڪو سهرو ڪلو آ اهو ڪوڪاٽ پيو ٿو ڪري ۽ ماسي سريلي ۽ لاليء جي ڪنن تي تاڙيون چڙهي ويون آهن، پردا ڦاٽي پيا اٿن، دماغ ڪم نه ٿو ڪري. جيڪو ڳالهائين ٿيون ته خبر ئي نه ٿي پوين ته ڳالهايون ڇا ٿيون، ڄڻ بڪي جو کوڙو پيون ٿيون ياد ڪن. الله! دماغ ڪم ڪونه ٿو ڪرين، صفا چريون ٿي پيون آهن. تون ويندينء نه ته توکي پاڻ ئي چونديون ته چلڪڻي اسان وٽ آ، لالو وٺي آيو آ. حالانڪ مون کي ڪا خبر ئي ڪانهي ڪا نه چلڪڻي کي وٺي آيا آهن اسان جي گهر ۾ موجود آ. وري توکي ائين به چونديون دينا داستي ائين چونديون ته هي ڏس سامهون چلڪڻي ويٺي آ نه چلڪڻي هوندي به ڪانه ڪا. نه ابا نه مان اهڙين چرين سان ڳالهائي مان پنهنجا پير گپ ۾ وجهندس ڇا. هو ائين مان صدقو وڃان ماسي سيٺياڻي جي تنهنڪري تون به مشڪرن جي ڳوٺ ۾ چري ٿي وڃين ته هتي هڪڙي به سياڻي مائي نه رهندي. ٺيڪ آ ابا ٺيڪ آ مان هلائين ٿي پئي. مان ٻئي دفعي وينديسان جڏهن انهن جو دماغ وڃي سامت ۾ ٿيو. ها ابا سيٺياڻي سر ڏيندي سر نه ڏيندي. مان ڇو ٿي چرين سان ڳالهايان مان هلائين ٿي. ولايتي پاپا صاحب مان ڳوٺ وارن کي منع ڪري ٿو ڇڏيان تنهنجي ڪنهن به معاملي ۾ ٽپو نه ڏيندا. ها مان به ٻي فورس گهرائي ڳوٺ جي چوڌاري ڪڙو چاڙهي ٿو ڇڏيان ۽ جيڪو مين رستو آهي نه ان تي ٽئو ٽنگي ٿا ڇڏيون جيڪو به ايندو ان جو ڪارو منهن ڪنداسين. مان به ڳوٺ جا سڀ ماڻهو گڏ ڪري ڳوٺ جون سڀ گهٽيون بند ڪري ٿو ڇڏيان. ولايتي پمپ ڊيزل تي. پوء ٺيڪ آ، هڪ دفعو مان ڪوشش ٻيهر ڪيان ٿو. توهان هڪ لک ٻيو به ڊيزل تي جمع ڪرائينگ. هڪ لک ٻيو به؟ ها، هڪ لک ٻيو به هجينگ، هجينگ، دماغ ڪم ڪرينگ نه ڪرينگ، ها؟ ولايتي پمپ 3 لک 10 هزارن مان هڪ رپيو به خرچ ڪونه ٿيو اڃا تائين. ڀلا ٻڌ، انهن پئسن مان تون پنهنجي پڦيء کي پرڻائيندين ڇا؟ اهي پورا ٿي وڃي گيا 3 لک 3 لک پورا ٿي وڃي گيا ڊيزل تي. ها اهي به مشينيون گهرائڻ جي لاء ايڊوانس موڪلينگ ڊيزل تي. هو نٿو ڳالهائي ماسي ڇا ٿو لڳي پٽ هينئر به چالائي ٿي وٺانس نه دودھ کا دودھ پاڻي کا پاڻي ٿي وڃي هلي ڇڏيس. ڪون بچسان چلڪڻي درد تيڏي وچ رو رو دم ڏيسان هاء اپي سڻسين اپي سڻسين هڪ ڏينهن دم ڏيسان مر ويسان لاڙي. ادا ننڍا جي ادا وڏا مرغو ويزا هل هل ها. مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. مٺل اڄ ڏاڍو سهڻو ٿي پيو آهين. ڪهڙي چڪيء جو اٽو کائيندو آهين؟ هلڙي بندوقون توهان جو ٺڪ آ. ڪنهن کي چئي بندوق؟ اسان ته ٻه ڄڻا آهيون. توکي اڄ ائين چوڻ کپي ها، هلڙي بندوقون توهان جا ٺڪاء. اڙي هيڏي، توهان بندوقون نه، ڇٽل ڪارتوس هيو، ڇٽل ڪارتوس. جيڪو سمجهين. اڄ ڀلا توهان ٻئي منهنجي ٻوٿ تي چڙهيا آهيو. اسان توکي خوشحال ڏسڻ ٿا چاهيون. توهان ٻنهي جي هوندي خوشحالي ناممڪن. مٺل، اسان پنهنجي ڳالهه ڪونه ٿا ڪيون، تنهنجي ڳالهه ٿا ڪيون، تنهنجي. هوندي ته وائي پاتي ڳالهه، پر ٺيڪ آ، ڪيو. دبئيء ويندي 50,000 ويزا جا 50,000. اڙي ري، ڳالهه ڪرڻي اٿو ته سامهون ڪيو، ڪنن ۾ اها ڦس ڦس ڇا ٿي لاٿا ڪن. اسان ٿا چئون دبئيء ويندي، دبئيء. او ٻوگهلا، 3 لکن واري ويزا 50,000 ۾، 50 ۾. مان ۽ دبئي؟ اڙي هيڏي، مان مشڪرن جي ڳوٺ ۾ ئي چڱو آهيان. مٺل، ڪيسين تائين انهي ولو وياجي جي وڪڙ ۾ رهندين؟ ٿورو ٻاهر نڪر، ٻاهر. اڙي بابا، پنهنجي زندگي ٺاهه، هتي ڇا اٿئي؟ مٺل، جيڪر نوٽ هوندي نه ته سيٺياڻي چلڪڻي جي ٻانهن ڏيندئي. اڙي ڏي او جمن، چلڪڻي مون کي سڄي کپي، رڳو ٻانهن مان ڇا ڪندس؟ اڙي سڄي ته تڏهن ملندئي، جڏهن کيسي ۾ نوٽ هوندئي نه. اڙي سوچ، هن مهل تائين ڇڙو به انهن پئسن نه هئڻ جي ڪري آهين. يار توهان جي ڳالهه ۾ وزن آهي ٻه چار ڪلو. ته پوء سوچ سوچ. پوء اهڙو موقعو وري نه ملندئي. ڳالهه سولي آ، 3 لکن جي ويزا صرف 50,000 ۾، سمجهين ٿو نه؟ ٺيڪ آهي يار، مٿو ته توهان منهنجو ڦرائي ڇڏيو. بابل ولوء کي ڏيان ٿو وڪڙ، پوء جتي پهتاسين ڪڍانس 50,000. ها ها تون بندوبست ڪر 50,000 بس ويزا هيئن. تو جيڪا چانهه پياري هئي نه اها ڏاڍي سٺي هئي. باقي ان گهوٻاٽي جيڪا چانهه پياري اها چانهه ته لڳي ڪانه پئي. بابي گهوٻاٽي کي ڪهڙي خبر ته مهمان ايندا دال ٿا رڌيون. هي غريب ماڻهو آ هن ڪڏهن زندگيء ۾ چانهه ٺاهي ئي ڪانهي ڪا. ها باقي پيئڻ جو مڙس ماڻهو آ. ۽ انهن حرڪتن جي ڪري منهنجي پيء گهوٻاٽي جو شناختي ڪارڊ نٿو ٺهي اڃا تائين نٿو. شناختي ڪارڊ اڃا تائين ڪونه ٺهيو آ؟ نه نه ڪونه ٺهيس. منهنجو پهرين ٺهي ويو. پوء مان اتي جنهن مهل ٺاهرائڻ ويس نه ته پوء وري بابو ويو ٺاهرائڻ. ان کي چيائون ته ڪمال آ يار پهرين پٽ جو ٺهيو آ پوء پيء جو. بابي چيو نه ڪجهه ڳالهيون مون کان وسري وينديون هن. ائين معنيٰ ڪارڊ بابي کان وسري ويو. هاڻي هي به ضد ۾ اچي ويا نٿا ٺاهي ڏين. آفيس وارن کي ٿوري تڪليف ٿي دماغ جا سوچن پيا ته پٽ پيء کان اڳ ۾ ڪيئن آيو. اڇا. وڏي ڳالهه ٻڌايان جنهن مهل مان شناختي ڪارڊ ٺهرائڻ ويس نه جيڪي لکيل هوندو آهي نه ته نشانيون ٻڌايو، مون وري پنهنجون عادتون ٻڌايون. وري بابي پنهنجي ڪارڊ ۾ به اهي ئي عادتون ٻڌايون. هو شڪجي پيا ته ٻه عادتون هڪڙي ماڻهوء کي ڪيئن؟ پوء مون چيو نه ٻن ماڻهن کي ٻه عادتون هن پر هو پيء آهي مان پٽ آهيان. جواب ڏنو ته هاڻي ٺهي ٿي نه ٿي. توهان جون عادتون به مان سمجهان ٿو ڪنهن سان ملڻ گهرجن پر اڃا تائين ته مان ڏسان ئي ڪونه ٿو. توهان ۾ ڀلا عادت ڪانهي ڇا؟ نه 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 مان ته سڀنين کان الڳ آهيان. ائين ئي تو وانگر مان به سڀن کان الڳ آهيان. ڪير ڀرسان ويهڻ ئي ڪونه ايندو آهي. تون ان جي ڪري مون کي پڇندي ته تون الڳ آهين مان به الڳ آهيان. جي؟ جي جي زرينا بلوچ ڏاڍو ڀلو ڳائيندي هئي ڪڏهن ريڊيي ۾ ايندي هئي ته الا مطلب آهي ته ڏس نه ٻه الڳ الڳ ماڻهو ٻئي جڏهن پاڻ ۾ گڏجي وڃن ته الڳ ۽ گڏيل ڪامبينيشن الائي ڇا ٿيندو مان کي الاء دل ۾ سوچان ٿو منهنجي دماغ کي خبر ٿي پئي تون اڃا ٻار آهين تون پهرين کان مون کي لوهه مون سان ڳالهائي. بس بس هاڻي مون کي تنهنجي هٿن جي چانهه به ڪونه ٿي کپي گهڻو ئي فري پيو ٿين هاڻي اٿ تان اٿ هل ۽ لالو اچي ته هن کي چئو منهنجي لاء چانهه ٺاهي اچي. ڪونه آيو هوندو. اهو هن مهل ڪونه ايندو آ. اهو جنهن مهل هي ٽائيم ٿيندو آ نه گهٽين ۾ ڪتن جا ننهن لاهيندو آ، رولو ڪتن جا. ٽيم ناهي غريب کي. اڇا. ها. پوء تنهنجي هٿن جا ڇو ڪونه لاٿا؟ منهنجا نه لاهيندو نه سدا وڙهيل آهن. سڀ پنهنجي مائٽن جا ٿو لاهي، اسان جي مائٽن جا لاهي به ڪونه ٿو. هاڻي هل، لالو ايندو ته ان جي هٿن جي چانهه پيئندس. وڃ هاڻي. هلي ڪنن هٿن جي پي، ڪتن ۾ لڳل هوندا، توهان جي مرضي آ، باقي جي حڪم ڪرين ته مان هاڻي جو هاڻي ٺاهي اچان، وري تون. ڀلي ٿو نه. ڀلو، ڏي ڀلا ڪا خبر چار. اهو ولائتي اتي آ پيٽرول ڳولي ٿو پيو يا ويو ٽپڙ گول ڪري. نه ابا، مس مس پيٽرول ڪڍڻ لاء راضي ڪيو اٿئونس. ها. ها. پر پيٽرول لڀندس ڪونه. خبر اٿئي ڇو؟ هاڻي سڄي ڄمار هن ڍير تي ڳوٺارن اڇليا آهن چيڙا. هاڻي پيٽرول تائين مڙس کي لڀندو. چريو ٿيو آهي الائي ڇا؟ ٿي به سگهي ٿو. پر ولو تو وٽ آيو آهيان ڪنهن ڪم لاء مان. وري ڪهڙو ڪم؟ 50,000 کپن. 2 لکن واري ويزا 50,000 ۾ ٿي ملي. وڃان ٿو دبئي. تون ڇا وڃي ڪندين دبئيء؟ بابا جيڪو هتي ڪم ڪندو آ اتي به وڃي اهو ئي ڪم ڪندس ٻيو ڇا ڪندس؟ معنيٰ جوا؟ ٻيو وري ڇا ڪندس مان؟ ڪڏهن واپس ڪندين؟ ڪم آهي نه ته فصل ته تيار آ نه. لک وٺندوسانء. ها ها ڏيندوسانء لک رپيا. ٺيڪ آ مٺل اچي پوء ڪاڳرن تي پنهنجو آڱوٺو هڻي ڏي. ها. سيٺياڻي آهين نه گهر ۾، اک ۾ آ سهڻا اک ۾. پهرين ڳالهه ته اک ۾ ديد ئي ڪانهئي، ويٺي اتي آهيان گهر ۾. سيٺياڻي ڪاٿي آهين، ڪاٿي آهين؟ گهر ۾ نه هوندس ته ڪاڏي ويندس؟ الائي سائين، آهين ڍنڍ جو پکي، تو تي ڪهڙو اعتبار، ڪڏهن هن ڀر ڪڏهن هن ڀر ٿي اڏرين. ڍنڍن تي ته تو جهڙا ٻگهه پيا لامارا ڏيندا آهن. مون جهڙيون ڪونجون ته محلن ۾ هونديون آهن، محلن ۾. اهڙي سيٺياڻي هئي. بس قسمت جو تنهنجي هن ڦٽل گهر ۾ لڏو لاهيون ويٺي آهيان. مان کي به پنهنجي ڀاء جي ڪيل هئي. جي نه ته پنهنجي گهر ۾ لاڏ ڪوڏ سان ويٺي هوندي هيس. سيٺياڻي صدقو وڃانء، منهنجي هن گهر ۾ توکي ڪا تڪليف ته ڪانهي نه؟ ها، اتي ته هندورا پيا آهن، ويٺي ٿي لڏان انهن ۾. اڙي چري، هندورا کڻي ناهن ته ڇاهي، پر هن گهوٻاٽي جي دل ۾ ته آهين نه. ڀلي، ڀلي، دل اٿئي ڪل بيدي جيتري، مان هيڏي ساري. سوڀ ڀري ان بيدي جيتري دل ۾ ماپندس. خدا ترسي ڪر. تنهنجي مرضي، ڀلي سر نه ڏي. گهوٻاٽا، گهڻيون ڳالهيون نه ڪر. منهنجو هيانء ٿو ٻڏي. هاء هاء، پوء ڇاهي؟ هي هتئون ان ڪوٺيء مون نڪري ٻاهر پڌر تي ويهه ته هوا اهڙي لڳئي. مان چلڪڻيء جي ڪري پريشان آهيان. جوان جماڻ، سهڻي سيبتي. الائي ڪاٿي هوندي. بس سيٺياڻي، رڳو پيٽرول واري معاملي مان واندو ٿيان ته پوء چلڪڻيء جي ڪڍ ٿو لڳان. مئا، وري چلڪڻيء جي پٺيان. بس مان چٽس. منهنجو مطلب آ ته ڳولڻ جي پٺيان. پر شروعات سريليء کان ڪجانء. ڪلوء کي نه خبر پئي. اڄڪلهه ڀتين کي به ڪن آهن. اهو نڀاڳو مون کي اڦٽ ماري ڇڏيندو. منهنجو مطلب آ ته چلڪڻيء جي ڳولا جي شروعات سريليء کان ڪجانء. تڏهن ته آئي هئي چلڪڻيء جي ڳالهه ڪرڻ ۽ ڳالهه سورڻ، پر موقعو هٿن مان هليو ويو. هاڻي ڇا ڪيان؟ پوء منهنجي چلڪڻي ڪاٿي آ؟ مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو ڳوٺ ٿئي. امان، موقعو ڀلو آ. لالو ۽ بابو ڪلو ٻاهر ڪنهن ڪم سان ويا آهن ۽ پاڻ ٿا هلي سيٺياڻي کي ٻڌايون ته چلڪڻي اسان وٽ آ. پوء تون اڪيلي ويندينء؟ نه، ٻئي گڏ ٿا هلون. ها، ائين ٺيڪ آ. ته پوء اٿ. ها، پوء اٿي، اٿ. هلو، هلو لالو، ٻڌين ٿو نه، ماسي سريلي ۽ لالي وڃن ٿيون امان سيٺياڻيء ڏي. ها ها، وڏا روا پائي گهر مان نڪري رهيون آهن. وارو ڪر، ور وڪڙن کان پاسو ڪندو، لوڙها، ڀتيون، کڏا کوٻا ٽپندو جلدي اچي پهچ هتي. ۽ چاچي ڪلوء کي به ٻڌائي ڇڏجانء ته ان جي اجازت کان سواء ماسي سريلي ٻاهر وڃي رهي آهي. لالي، اچ اچ نه ٿا هلون. ڇوري موچڙا کارائيندي. ويهه ويهه اسان نه ٿا وڃون. ڊڄي ويو نه منهنجي موبائل ۾ ته بيلنس ئي ڪونهي. ها ها اما منهنجي دل ٿي چئي ته ٻوهارن سان هن کي مار ڏيان. پوء ڪنهن جهليو اٿئي؟ ها. مشڪرن جو ڳوٺ ٿئي مشڪرن جو مشڪرن جو. ادا ننڍا جيئن ٿا وڏا. هتي ته ڪا پهر ئي ڪانهي. بنگلي تي به ڪير ڪونه هيو. هتي به ڪير ڪونهي. ادا عيدن جمن ڪنهن کي پيا ڳولهيو؟ اسان توکي پيا ڳولهيون. اسان دبئيء جي هڪ ويزا کپائي آيا آهيون. هاڻي ٻي ويزا کپي. ها ها اها ته ڏيانو ٿي. باقي ٻين ويزائن جو ڇا ٿيندو؟ ها ها لڳا پيا آهيون. ॿिन्हि ॼणनि मिठल ऐं कलूअ खे वकड़ सकड़ ॾिना अथऊं। गुड जुमनीदन गुड। अरे अरे शैतानो, मिठल ऐं कलूअ खे छा में फासायो अथव? लालू तूं काथे हुई? मां किथे पुॼां, पर मूंखे रुगो इहो ॿुधा त तूं हिननि सां छो बीठी आई? हे असांजे ॻोठ जा ॿई ॿ अथई। ही जॾहिं ॼावा हा न त ताईअ खां ताह निकिरी वई त ग़रीब जे घर में कुना ॼाओ अहिड़ा अथई। पर ही त वॾा कम जा माण्हू आहिनि। कहिड़े क़िस्म जी तूं छोकिरी, हिननि में कहिड़ो कमु पियो थिए? हे ॿई टाप जा लूसी अथई। इन जो मतिलबु त मां तोखे 50,000 माना 50,000 रुपया ॾियां। हा बाबा, त तूं दुबई वञ। अरे इन खां सुठो न आहे त तोखे 50 मोटरसाइकिल वठी ॾियां जो मौत जे खूह में ढीकाए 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 पंहिंजी रोज़ी हासिल करे हा। मूंखे इहो ॿुधाए त तोखे इहो मुतरको, मुंहिंजो मतिलबु आहे त कहिड़े बेस ते तोखे इहो मशवरो ॾिनो आहे? बाबल, हिकिड़ो बेस्तो न आहे, ॿ ॿ बेस्ता आहिनि, पर तूं हिन ॻाल्हि खे छॾ, बसि मूंखे पैसा ॾे। यार तोखे दुबई वञण में इंटरेस्ट कहिड़ो आहे, माना फ़ाइदो कहिड़ो आहे, उते कहिड़ो धंधो कंदे? बाबल, नोट कमाईंदुसि, नोट। अरे नोट त हिते ई पिया कमायूं, असां वटि कहिड़ी नोटनि जी खोट आहे? बाबल, इन धंधे खां भींग भली आहे, बसि तूं मूंखे रुगो इहो ॿुधाए पैसा ॾीं थो या न? मिठल जी। बाबल, बाबल तोखां वधीक असांखे पैसा प्यारा कोन्हनि। ॾिस न, तूं असांजो कारो आहीं, मुंहिंजो मतिलबु आहे त तूं असांजो प्यारो आहीं, पर वेरी वाहूं थो ॿुधायां, इन ज़िद तां लह, जंहिं बि बेस ते तोखे इहो मशवरो ॾिनो आहे न, उहो ग़लति ॾिनो अथई। ॿिली पंहिंजो अकुल विढ़ाए। बाबल, हिकु त अकुल कोकुड़ न आहे जो उनखे मां विढ़ायां, ऐं ॿियो त मां पाण उन नतीजे ते पहुतो आहियां जो तुंहिंजी भेण हे जेका सेठियाणी आहे न, मूंखे चिरकणीअ जो संग उन करे नथी ॾे छो त मां ठठींग आहियां। ॾिसजांइ, जेकॾहिं मूं वटि नोट हूंदा न, खीसा गरम हूंदा न, इहा सेठियाणी पाण ई चिरकणी खे वठी ॾिसजांइ त कीअं थी मूंखे चिंबड़ाए। ॿुधी, इहा चिलकड़ी आहे किथे? बाबा, नोट अचनि न, पोइ ॾिसजांइ चिरकणी कीअं परे खां चमकाट कंदी थी अचे। ठीकु आहे, तोखां भली असांखे पैसा प्यारा कोन्हनि, तूं असांखे प्यारो आहीं। वेंदे न हिकिड़ी खोट ज़रूरु थींदी। बाबल, कहिड़ी? भला बंदूक तुंहिंजो ठक। हाय हाय हाय, वॾा बुरश लॻा आहिनि भई, बुरशनि जो कमु। लालू जियो जियो, अचे पाणी पीओ। लालू हा बाबा, चा चाय इहो पाणी वापसि कर, ही पाणी पी। छो ते ख़बर छा थियो आहे, हिनखे बुरश लॻल आहे, तावीज़ पियल अथसि। हा थी बि सघे थो, वापसि कर। अञा न छो वापसि कयां, केॾो न प्यार मां बुरश हणी चिलकड़ी मुंहिंजे लाइ पाणी खणी आई आहे। मां केॾो नफ़रत सां खणी आई आहियां, मां चवां थी ही पी, आख़िर मां तुंहिंजी ज़ाल आहियां। ओ ॿुध ॿुध, मां बि हिन घर जो हिसो आहियां। घर जो हिसो आहे? लालू हिनखे ॿुधाए छॾ त मां तुंहिंजी ज़ाल आहियां। ऐं लालू तूं बि हिनखे ॿुधाए छॾ त तूं मुंहिंजो मोहसिन आहीं। ही मोहसिन न, ही लालू आहे, जो बि लालीअ जो। लालू तूं ॿुधा, मोहसिन आहीं जा लालू आहीं? तुंहिंजे लाइ रुगो अकेलो लालू हूंदो, मुंहिंजे लाइ लालू बि आहे ऐं मुंहिंजो मोहसिन बि आहे। बसि हाणे झेड़ो ख़तमु। झेड़ो त हाणे थींदो, पाणी ही पी। को मसइलो कोन्हे को, तव्हां हिक ॿिए खे बुरश न हणो, मां तव्हांखे बुरश हणां थो। ड्रामा सोप सीरियल।